يار ڳالهه ٻڌي اٿئي؟ جي استاد. ماڻهو پيندا ٿي ڇڦا ٽن ٿي ويندا ٿي. ڪڏهن اليڪشن ۾ وڃي لڳندا آهن، ڪڏهن وري ٽرڪ تي چڙهي ويندا ٿي مٿي. ڪڏهن وري پاڻي ۾ ڪرندا ٿي استاد. پاڻي ۾ پاڻ کي ڪڏهن اف به ڪونهي ڪيو نشي. الله جو ڪرم آ، امان جي دعا ٿي الله پاڻ کي بس. استاد بلڪل صحيح چوي ٿو. هاڻي استاد استاد ٿوري وجهانسي ها. ٿوري وجهجي مان شاڙڪ هڪڙي. گنجا. پهرين مان کي ٺاهي ڏي نه استاد. گڏ به ٿا پيئون، موالي گڏ پيندا آهن استاد. ها سٺو تون سٺو مان سٺو تون موالي اڇول. هي وري رکي ڇڏون استاد. نه چيو ٻي ڳالهه ٻڌي ٿي؟ ڪهڙي استاد؟ هڪڙي ڏينهن وري شڪار تي ويم مڇي جي. مڇي جي شڪار تي ويم، مڇي وٺڻ نه پئي ڏي. شاخ ۾ اندر سگريٽ کڻي ويم، چرس دکائي ويومانس اندر گهڙي ويم شاخ ۾ اندر. علي. شاخ ۾ گهڙي ويومانس، وڃي ڇوٽو هڻايومانس هڪڙو. پوء ته يقين ڪر نانيون، ماسيون، ڏاڏيون سڄن کي سڏ ڪيائين. يقين ڪر مان پوء انهي ويچاري کي ڇڏي ڏنو، باقي سڄن کي وٺي آيم شاخ مان اندر گهڙي آيم. استاد انهي مڇي کي موالي ڪري ڇڏيائين. ان کي لالچ ڏني مان ڦوڪو هڻايومانس نه بس يار ٿي وئي پوء ته يار ٿي وئي پوء ڇڪيون آيومانس. اصل پوء سڄا ماميون ماسيون سڄيون وٺيون ڪري نه سڄن کي اچي ديڳڙي ۾ وڌيو مان چيو هاڻي شهرو ٽان هتي بس. استاد معنيٰ بليڪ ميل ڪيائين مڇي کي. ڇوٽو هڻايو مانس چيس ديواني آهي نه مڇي. ديواني ديواني سائين ديواني ٿورو مون کي به هڻا. ها. ناڙي تڙتڙيان ڇڪ ڇڪ. استاد هڻائيس. هڻيس هڻيس. ائين نه پوء وري ڪريو پيو هجان. نشا ڪونه چڙهندا ٿي نه توکي. نه. ها بس ڇڪ ڇڪ. آ استاد. ها. وٺ وٺ. استاد مزو اٿس باقي. هيٺ ۾ ٿي. استاد ڪٿي ۾ اڙي ٻار هوڏو جڏو مون کي چڙهندي ڪونهي وري جڏو ڪاٿي ۾. استاد بس ها جي چڙهي وئي با. ۾ هيٺان ڪاڏي جي ماڙ پوي ۾ جهنگ ۾ هوندي آهي هتي ڪاٿي ۾. اڇا. ها. پي پي. اها چرس نه آهي. هي چرس نه آهي چاندي آهي چاندي. چاندي آهي استاد. ها. چاندي ۾ مزو اچي. چاندي آهي سونو چاندي. استاد هو شام ڪتو وڃي ٿو. او شام. اڙي مينهن اٿئي مينهن اٿئي. استاد نه استاد. مينهن اٿئي مينهن. مينهن آ. ها شام. پوء ڪاري ڇو آ استاد؟ مينهن ڪاري هوندي آ نه مينهن اڇي ٿوري هوندي آ. او ڇولي ڇولي. هڪ ڏينهن خبر اٿئي ڇا ٿيو؟ جي استاد. هڪ ڏينهن شاخ ۾ گهڙيو مان ته مون کي ننڊ اچي وئي. شاخ ۾؟ ها ننڊ اچي وئي. پوء شام جو وڃي نڪريم مان. الله ايڏي ننڊ استاد هو به پاڻي ۾. سڪل هئي شاخ. اڇا. شاخ سڪل هئي. استاد نشو لڳو جي. نه نه نشا پاڻ کي ڪڏهن چڙهيا ئي ڪونهي. استاد چاشني نڪلي ٿي چلو. هڪ ڏينهن وري خبر نهي ڇا ٿيو، بس تي چڙهيو مان، بس تي چڙهيم جيئن ئي ڪلينڊر مڪن سان وٺي ويو مانکي. الي چو. ڪرايو ڪونه هيو مان وٽ. ائين استاد ائين ٻڌاء نه پوء. استاد هو جي جهاز وڃي ٿو. اڙي مان اڙي پوء ڪبوتر آ ڇو چڙهي وئي. ڪبوتر آ؟ ها. ڪارو ڇو آ؟ ڪبوتر. ها. ڪيش ڪيو هوندو ڪراڙو ٿي ويو هوندو.